شکریہ ملک ڈاکٹر کاشف، شکریہ ڈاکٹر ذوالفقار سواگ، شکریہ تھل فوڈ سیکریٹ سئیں، ٻہوں مہربانی، شکریہ ڈاکٹر صاحب، ڈاکٹر صاحب تہاݙا میکوں ناں بھلا کھڑا ہے، ڈاکٹر نعیم، شکریہ ناصر بھائی، شکریہ جناب رمضان جانی گجر، ساݙے چاچے عزیز دی نشانی، ساݙا مٹھا سنگتی، مٹھا بھرا، ساݙے اے کیمپ دے اتے آئے تھل جیپ ریلی دے، ٻہوں مہربانی سر، شکریہ۔ سئیں ٻہوں مہربانی عمران بھائی، اللہ پاک وسدا رکھے۔ خضر سلطان سئیں ٻہوں مہربانی، عارف مسات مٹھا بھرا ٻہوں شکریہ سئیں، نور حسین واڈو کوں میں بھائی ݙاڈھا شکریہ ادا کروں نے سئیں۔ سئیں چساں، چساں، چس آئی ہے؟ ہیں؟ مزہ ہے؟ حاجی ظفر صاحب ٹھیک رہی ہے؟ چسن؟ غلام فرید بھٹہ صاحب۔ چلو مبارک ہووے تیکوں، اڄ تیکوں والد صاحب لبھ پئے۔ ظفر صاحب ٻہوں مہربانی، شکریہ، تساں اپݨا قیمتی وقت کڈھا ہے۔ سردار امیر علی خان سواگ صاحب ٻہوں شکریہ۔ چس آئی ہے کیمپ دی؟ بڑا مزہ آیا سئیں۔ اچھا، ہاں بھئی مسات، مزہ ہے؟ ہاں نکا مسات، مزہ ہے؟ ہاں بھائی، چس آ ڳئی ہے، شکریہ۔